التوامه. لا، هذه من المشهورات في تونس بين عامة الناس، هذاك علاش كي يجيو توامة يسميوهم احسن حسن وحسين. وحسين متعودين. يعني مثلا المكتب ال8 يفيق يلزم يفيق. حتى بالكف. اما للصلاه، تقول له مثلا قيم ولدك يصلي صلاة الفجر، ليه صغير، مازال خليه صغير صغير. بتاع. يعني لا تفيد لا القهوة متاع جنات العراف ولا الكارتة متاعها. اللي يعني باستعمال ال mathématiques، probabilité تحديدا. يعني واحد عنده ال carrière متاعه السنوي 300 النبوءة، 299 لم تتحقق. كي واحد يجيك يقول لك شوف الكرتوشة جبتها في يعني خلينا كان مقبول نجي امرأة تقول انا دقازة دقازة، يعني احنا نقولوا مقبولة. تقاز عندنا الموضوع ده. الاعتقادات السابقة مثلا يمشيوا للولي سيدي فلان في سيدي بوتفاحة ولا في عندك ولدين، واحد مثلا في تونس والاخر في امريكا، شكون اعطاهم مصروف؟ نفس المصروف ما يجيش. صحيح. هذه سلا الجزور، تعبيرنا التونسي شنو يا شيخ؟ دوار. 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 صرت نتاع دواء. قالوا لها بتعبيرنا ما عندك حق في شيء، ليس لك يأتي كل إنسان ويسأل قداش نخرجوا، وشنية نخرجوا، وقتاش، تبدأ هذه الأسئلة المختلفة. 800، الباقي 200، الخمس يخرج من 200، يعني 20% من 200. مما بقي معه. نعم. فيه نصاب وحول. القنوات، المواقع، انه خمس هذه taxe كما الحكومات كما بريطانيا مثلا، ممكن تقريبا من اوائل بعد سنة 2000، 2001، 2002 الدينيه، لان البعض يطرح اليوم علاش ما نعملوش كما مثلا calendrier كما قلت. إيه، كما الاقتراح. ايوه، بالحسابات تكون لا. لان هنا نعم، يعني مثل نهار واحد في الشهر كما نهار 31. نعم، لا على لا. في مسائل. انا وليت مانيش تونسي وجاي من برا. قيل. مستورد. قيل، نعم. قيل. صحيح. هذا كله يقال. جنسيات، كل ما يعطوني جنسيه، انت تتكلم تونسي بالعاني تو باش ايه، باش يتاكدوا اللي الشيخ تونسي بتقطع.